انچو کہ من شمارا ساریگیں لیسن تہا سرپدی دات کہ پاسٹ پرفیکٹ، گوست سرجم گپ جنتیں، پاسٹ آف پاسٹ، ڈبل ماضی۔ وہدے کہ دو کار ماضی ءَ بیتا بہ باں، ما اے ظاہر کنگ بلوٹیں کہ کجام کار ساری ءَ بیتا، ما آئی ءَ پاسٹ پرفیکٹ گوما ظاہر کنیں۔ نی اے لیسن تہا ما اے سرپدی دئیں کہ ایشانی نیگیٹو، انکاری گالرد، انٹروگیٹو، جستی گالرد ءِ وڑ ءُ پیم چی انت۔ بچار من شمارا ساریگیں لیسنانی تہا سرپدی داتا بیتا کہ ہر جملہ ءِ تہا اگاں ایچ یو موجود انت، آئی انکاری ءِ بنائینگ باز آسان انت۔ ما چے کنیں؟ We just add not after HV. H وی ءَ چہ رند ما ناٹ ءَ ایڈ کنیں، ناٹ ءَ اضافہ کنیں، جملہ نیگیٹو بنیں۔ انچو ادا اے جملہ ہے، She had gone to Karachi. ایشی نیگیٹو، انکاری گالرد بنائینگ واسطہ ما چے کنیں؟ She had not gone to Karachi. ما ادا چے کو؟ ناٹ جت، ناٹ اضافہ کو۔ ادا ہیڈ not ما الگ لکھتا۔ اگر شما اور بلکیں شارٹ فارم توکا لکھیں، ما اے جملہ چطور نیگیٹو بنائینیں؟ He hadn't eaten meal. آ کراچی ءَ شتا بیتا، اے کراچی ءَ شتا نہ بیتا۔ آئی ءَ نان وارتا بیتا، ایشی ءَ نان وارتا نہ بیتا۔ انکار کنیں۔ انچو we hadn't told them. They had invited us. وہ ہمیں دعوت دے چکے تھے۔ ایشی انکاری گالرد چطور بنی؟ They hadn't invited بیٹا، invited us. They hadn't invited us. I had written a letter. ایشی انکاری گالرد چطور بنی؟ I hadn't written a letter. Very good. Okay. نی ہمے پیما ایشانی انٹروگیٹو سینٹنس، جستی گالرد۔ جستی گالرد کہ ایک شر جست شامل بی، سوال، سوال بیتی ہیں، چون سندھی توکا ما گوشیں سوال۔ من، اے کراچی ءَ شتا بیتا، اے کراچی ءَ شتا نہ بیتا۔ چے زانا اے کراچی ءَ شتا بیتا؟ چے زانا ایشی ءَ نگن وارتا بیتا؟ چے زانا آیاں مارا گوشتا بیتا؟ چے زانا من خط نہ لکھتا بیتا؟ یعنی چے زانا نہ لکھتا بیتا، انٹروگیٹو نیگیٹو۔ چے زانا اے خط لکھتا بیتا، انٹروگیٹو۔ چے زانا کراچی ءَ شتا نہ بیتا، انٹروگیٹو نیگیٹو۔ چے زانا کراچی ءَ شتا، انٹروگیٹو۔ ما ادا گپ جنیں انٹروگیٹو۔ انٹروگیٹو نیگیٹو توکا ما چون کنیں، ہیڈنٹ ءَ گوں جملہ اسٹارٹ کنیں۔ ہیڈنٹ ءَ گوں، بلے ما خالی انٹروگیٹو توکا ہیڈ ءَ گوں جملہ اسٹارٹ کنیں۔ اگر ما انٹروگیٹو نیگیٹو بنانگا بینی، گڑا ما ہیڈنٹ جنیں، ادا ما خالی انٹروگیٹو بنانگا۔ انٹروگیٹو ما جملہ شروع کنیں، ہیلپنگ ورب ءَ جملہ شروعات ءَ کاریں، آخری ءَ ما چے جنیں؟ Sign of interrogation. ما چطور کنیں؟ Had she gone to Karachi? Had she gone to Karachi? آخری ءَ ما چے کنیں بیٹا؟ Very good. He had eaten meal. ایشی ءَ ما سوال ءَ چطور بنائیں؟ Had he eaten meal? Very nice. آخری ءَ ما چے کنیں بیٹا؟ We had told them. ایشی سوال ءَ چطور بنی؟ Had we told them? Very nice. اچھا، ایشی sign of interrogation. They had invited us. Had they invited us? Sign of. اگر ما ایشی انٹروگیٹو نیگیٹو بنانے لوٹاں، ما ایشی جملہ ایشی شروع کنیں ہیڈنٹ۔ ما چے کنیں؟ Hadn't she gone to Karachi? Hadn't he eaten meal? Hadn't we told them? کہ ہیڈ ڈنا در کے ہیڈنٹ ہم بنے، انٹروگیٹو نیگیٹو۔ چے کنیں؟ Hadn't they invited us? Hadn't I written a letter? Got it? Negative بنانے واسطہ ما چے کنیں؟ ناٹ اضافہ کجا دیں؟ ایچ وی ءَ چہ رند۔ انٹروگیٹو بنانے واسطہ ما چے کنیں؟ آخری جملہ چے جنے بیٹا؟ Very good. Interrogative negative ما چطور اسٹارٹ کنیں؟ ہیڈنٹ۔ Very good. Fine. Okay. Got it? Yes.